بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو اڄ اسان سکنداسين ٻيون ڪلمو شهادت جيئن ته اڳين ويڊيو ۾ اسان پهريون ڪلمو سکي چڪا آهيون اچو ته اڄ ٻيو ڪلمو سکون ٿا جيئن ته اسلام جا ڇهه ڪلما آهن پهريون ڪلمو طيب ۽ ٻيو ڪلمو شهادت شهادت جي معنيٰ آهي ته شاهدي ڏيڻ اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله. دوستو مان وري پڙهان ٿو توهان ٻيهر مان سان گڏ پڙهندا وڃو يا دل ۾ ئي پڙهندا وڃو. اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله. هاڻي ٻيو ڪلمو جنهن کي ناهي ايندو ته انهن کي سکڻ گهرجي پر جيڪڏهن ڪي پڙهندا آهن ته ان ۾ ڪجهه غلطيون هونديون آهن جيڪي مان نوٽ ڪيون اڄ توهان کي ٻڌائيندم. ڪجهه جيڪي آهن اسان جا ڀينر ۽ ڀائر جيڪي آهن اشهد لا اله الا الله پڙهندا آهن ٺيڪ آهي ٻئي ڪلمي کي جيئن پڙهيو ويندو آهي اشهد الا اله الا الله پر اهي پڙهڻ ۾ غلطي اها ڪندا آهن ته اشهد لا اله الا الله ته ان کي اها غلطي جيڪڏهن توهان ۾ آهي ته اها درست ڪيو اشهد الا اله الا الله ۽ هڪڙا وري پڙهندا اشهد ان لا اله الا الله اها به غلط ڳالهه آهي اشهد ان نه پڙهبو بس بلڪه اشهد الا اله الف کي لام سان گڏائبو وحده لا شريڪ له هن کي وحده ها سان ناهي پڙهبو وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله واشهد ان محمدا عبده ورسوله ڪجهه جيڪي آهن اسان جا ڀائر ڀينر عبده پڙهندا آهن عبده نه عبده ورسوله ائين به نه پڙهبو ورسوله لام ها پيش له اهڙي طرح پڙهبو ورسوله. دوستو اهو هيو ٻيو ڪلمو جو انشاء الله اهو پڙهيوسي هاڻي ان جي معنيٰ سکنداسين. ته دوستو هي ٻئي ڪلمي جي معنيٰ آهي آئون شاهدي ڏيان ٿو ته ناهي ڪوئي معبود الله کان سوا اهو اڪيلو آهي، ان جو ڪوئي شريڪ ناهي ۽ آئون شاهدي ڏيان ٿو ته محمد صلّي اللّٰه عليه واٰله وسلّم الله جو ٻانهو ۽ ان جو رسول آهي. يعني ٻيو ڪلمو جي اسان پڙهندا آهيون ته اشهد ان لا اله الا الله يعني مان شاهدي ڏيان ٿو ته ناهي ڪوئي معبود الله کان سوا، وحده لا شريڪ له اهو اڪيلو آهي ان جو ڪوئي شريڪ ناهي. واشهد ان محمدا عبده ورسوله يعني مفهوم آهي ته آئون شاهدي ڏيان ٿو ته محمد صلي الله عليه واٰله وسلم الله جو ٻانهو ۽ ان جو رسول آهي. ته دوستو اهو هيو ٻيون ڪلمو انشاء الله ٻيو ويڊيو ۾ انشاء الله ٽيون ڪلمو سکنداسين. الله رب العزت اسان کي دين اسلام صحيح صحيح سکڻ جي توفيق عطا فرمائي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.